دم باش خدان تا پیروز بکه ایرو مجهاره مل سر کو دبه مسیحی به اولک درا بزاوجه لینا ازدی دبه زردشت دبه مسلمان دبه لا دینی ملحد دبه ای مسیحی یعنی کچک دبه کرک دبه کی دبه به ای نه مسیحی را نه خريستيان را بزوجه لینا اسکیل گوری کتاب بتعرف باخفم اسكي كتاب التأمينم وتفسير جي هاي شروفا جي هاي اسكي ويجي التأمينم جبوت نبه جوان جا أخلاقه قوت ناخده شروفا دكي تفسير دكي بمرابة ام دار باسبن اوكي ام آوا هاتن دست به كده يعني آيات كافا محاضر كريه من كاني بكردي حاضر كربا چم که مجهار ندن هانو و دما مشي قالك بچا که هندكه فاسكي بعربي بخوينم وازي كرديجي شروفاكم شروفاجي البنية طيب داسبيك أولا بخصوص الزواج من مسلمة أو أي شخص ينكر إلوهية المسيح وعمله الكفاري إرو از که بیاک مسلمان را بزوجم یانجی ایزیدی به چت الدین دبه اگر او مروفا الوهیت مسیح انکار دکه کوهاتی خواج کرن و روژا سی رابیه یعنی بوید یاکه باور ناکه و ایپه باور جی بکه ته دو مسیح دماشه سالک داره 2 سال ته دارن باشه ام دبینن مروفا که صد باورمنده و دمه ام کانن ورا بزوجم و داغه از کانه بم و نفس شی کچک جی وصا داغه دید یک خود کرکک هات ریا مسیح سالك تيتشو سال نيفك خلاص دمشون دا تخيان أو مروفا كوري مسيحة لباس وانا وتبدي مسيح كافي أري فهاف بي يعني دست بيكي از تشتاز تخوازم شوار هولدم آية الأساسية أفا آياتو يا كمينة يمتم بيدا خفن دبي وأي تحالف للمسيح مع الإبليس أوكي إبليس شيطانه فدبي أي تحالف أم كتشاوا بياك بإبليس را مروفه هين مسيح ناس ناكه أو هين رش بينه دا كار دكه نرينوي رشه فكريوي رشه دليوي رشه تم گوتنت پیز دكه تم لگو کار دكه او کارنا لگوری دله ابلیسنه نه لگوری دله خودینه دزیه دكه خبرو دكه خلکه دکوژن غشه دکن خبره يعني گوتنت پیس جمان هارتاخ مسخره نه عادیه دبه چه بیه يعني آره لبشه خوکه خو دیکه خو خبرت پیس بکن عادیه جمانا آره فدبه وأي تحالف للمسيح مع الإبليس يعني هم که چو بفيك هست نورم که او بکنواجی یکی وانو بیم ولكن مبون خده کر مرکه راست جا خواست و خده جی لمماند و هوا از هاتم مسیح و از هاتم گورین برای قطران بیم بس به مسیح را از عجر بیم وانو کی از نو بیم وأي نصيب للمؤمن مع غير المؤمن وفرجي برسة عفجي برسة يعني دبعت منو وأي نصيب يعني كجن نصيبه ي باورمند را بإنا وأي نصيب للمؤمن دبي شت النصيب جي باورمند را بإنا باورمند را وانو كي يعني مستحيلة دبي إنه مستحيلة خده واره ام بنت باورمنده دواره به یکی نباورمند خینه و کوک مستحیله یا جیت لاوکه مستحیل خوده قیسکه که نباورمند هونت حیاتی تاکه الا ایزا تداو سرگندیه که تهاروت حیاتی خوکه تقی یا جی هم تقیزه که تواره یکی به مسیح ایمان ناکه کوک به نبیستیه تواره وید حیاتی خوکه فشتادوه دوغه يعني قطش بداستاي تكون قيبة فاكة تقيزك تاقوب فاكر بلي سواره وحياتي تاخربك فارتقل عمري تادن ريت تشانسولية دمسيح دوغ تينقشكك بيبيا فتيب الرعد بك تقول ادور خوناك نا ادور تقول كتاب ناكي وادور تاجي اد باورمند وك قسيس وانا تقول فانا ناكي فتيب الرعد ببه به دست یعقوبیته تعقوب جبلیس را وکر بریگات بکیفه بلیس گیرشتی خوش لتاده مینه بس باشه اتت کرته که و تا بجام خواهز من و داره و امجی که شباب جی گرک امجی میکن ام خدا بخوازن او وی کچک راست هونه هاو
ای راست هونه دین پیش ما نه هم آمدید مسلمان یا دبه از بدین اعتراف ناکم یا ملحدم یا نظام چه هم بندیال واره همه شین و نج دینی ما بره فخلص نا وانا نماشه تن نصیب تن خدا تن نصیب وانا چه ناکه تن نصیب انو دنا باورمند به هف ناخینه وانويا إلا إذا تقشكد إيمانه دو إلا إذا بنوف مسيحية وانوكي ويعطي دو شاشة وأي وفاق لهيكل الله مع الأصنام ودبشت الموافقة هيكلي خوده و بدنه ما هيكلي خوده هف بدنه بي او خوده نه او ما هرطق او خوده و هيكلي ما جرس بدنه ما هف اي خوده فچو موافقه که هبه انوی با اصنام و عبادت که اکواره انو در باس حیاته ما به که ورد دینم پیشه خواه لابه که چیه چه تل دینه دین هانوکیه هر دینک بروی خو برتش کدی که و بان خوده ده که اما نوایم بان خوده مباشرتن ده که لانو مسیح خوده هاوه فتموافقتنا یعنیش خوده دا انو به هیکلی تا ای مسیحه وره انو بله یکی دن در باسه ببه نامشه وانو کی فإننا نحن هيكل الله الحي أم هيكل خدينا وفقا لما قاله الله سأسكن في وسطهم وأسير بينهم مسيح قد أسكد أرتواد بعيشم وأسكد نوفاد بماشم وأكون إلههم وهم يكونون شعبا له وأسك خدي وامبم وهوك ملاتي مبن مسيح هات وقوت الناكر فأنا أتك سري خراكه وإيمانه تب مسيح ضعيفة سيخاتي تب مسيح تنايا فهو تشكيدنا هرطاق لتعدنا ري لذلك اخرجوا من وسطهم وكونوا منفصلين مسيح تبش نوف وانا دارن وانا نبا ورمند بمسيح جنوف وانا داري هاولي توانو هانا هر فيرو سر مسيح دانك داربك هونوكي ولكن ناتوار خلطة چه که بر او دراشيه ده و تبخو ترند زانه انو تجي دراشيه دو بي تا يعني تزانه چو راشه ولكن هاونو نزانن بينو حسن فده مسيح جگنديارا هاول ده قابل کرن پشتی وب سال که سال نیف که ده سال و انسانو تخیان گلوک دبه خیزک دبه تخیان راستی باورمنده لبس وانا عن عاطفه یک جا را جیه نکرنه دبه از قیس که تبشیر کم لو وقتک دن یا جی نظام چه هاو زواجه جی باطله باطل خدا و زواجه قبیل نه که حتی لوک به قیزک دبه از لوک پاش تبشیر کم سر مسیح و در هاو جی باطله كوك نوماشي لأنه مسيح نا دينه إنه عرب إنه هاوجي بيه مسيحية خالص دي نوع مسيحية نا دينه ريكو خدايا فريكو خداجي حر يك اختباري خواهايا إي بخو هات مسيح هوا الراست هاوش برخي خدايا لإيه كي مسيحية ك أو يعني كمصلحات بكور هنا فايك رعد ببه وتكجي رعد ببه وتكوك بندو هاري وانوكي فوانو نوماش زواج باطل اشتول يدو خودش به زواجه یعنی ناروزیه نه وداغه خودش ناروزی به فنا مقدسه نه پیروزه نه پاکه بحسبین تفتلی اسلامتیه يعني دور ضد المسيح انكار دكه المسيح انكار كر فهارتم خالص يعني شدي كبك هارت المسيح انكار كر تجمع فتلي بنجناه وانوكي فخدا انفصال دخوزه دفاع كده نامشه تبقى ديار خلطة چه جبو زواج یا حس کرنه فگیب دسته تلاوه که گرتا داو سره کره خلاص تدار داو سره ابلیس تکه یعنی ابلیس ملوار جمعت حیاتی مکاف گتا قیزه که قوپی تب دسته تا قوپی خوش ابلیس را فکر هر خلاص سبات درگیز تیبی تیگیش چه خلاص دست بگه دا تا قوپی فکر بی باشه دوی چه ولا تلمسو ما هو نجس هانای اینا نکو و بدنه ما اما گشتکو ام دبن گناه دو مجیان دکر فبدنه ما گیا نجس بی گی گناه بی گناه یعنی هف بدنه ما ام بخوم مری بین یعنی جی ما جهنمی بی ولكن مسیح هات خود مسیح شان سر عردش بو قربان بجبر ما گیا و مسیح داغه ما قبل کر وک خلاصکار و خدان لسر جیانه خواه و داغه و نجاسه ماش ما داره ارتاق و بدنه ما دبه او خوده
خودت هورتو خندري ما دارنشتي برحي خوي بيروز وانوكي فهانوكيه ولو ما مسيح ناخذه هر تخاصت بالنجاسة دو بعيشي هر بعيش بالنجاسة دو خبر دكي دزيه دكي غشه دكي دستي خال غيري خورا دكي زمان دريجيا دكي وإلى آخره جاو موي نافت شتو عادية وجاو موي انو عدو غرمة ونظام چه ناوي تتبنجو نهدو جيان دكي بنجو نهدو جيان كر حياة نجسة حياتك نجس جيان دكي يعني هذا إذا وحشته ف... فأقبلكم ولا تلمسوا ما هو نجس فأقبلكم تي نجس دستي خو بيگينه در تار دستي خو بي نجس كينه فتقابل نوكه اما ت دستي خو نكينه اي نجس تبقي خدا رابه بقي مسيح رابه اتقابل که پرکشیانه که بون که بن ما اره ما بون تا ذكر در مسیح که به اره و بون مذكر ولكن وی نبشوره مبین وین بشوره خوبین و دلی خوبین ام و اكون لكم ابا كجوار بوفق بم هذا مسيح وتكونوا لي بنين وبنات من كيف قشكي مبن هذا يقوله الرب القادر على كل شيء خدا کنه گیبه که وی و دنیا اداره دکه کنه تاجی اداره که بعد خوازم براستی توی یکی ببه مسیح وی و دنیا اداره دکه فکنه تاجی اداره که که و تک سری خونو هف ایمان ما هف خدایی ما نه بس انو دوغه تعلمه کر رو تبرحی پیروز ده حاسه و در هنوکی نه دفر داشی يعني دفر داشی او خدای کنه دوی یکی داشی اولی کاریه تبکه لی او دبینه و وقتا هین نو وقته كنت مولبات كيفاك ل وقتك دن خدا دخوازه يعني پر درسانه بيت ويت درسانا گيو بعلمه تو كتاب پر بخوينه پر تشنيانه دجيانه ما دجيانه دا دبيت ببيسه تبخوينه تجربه که ساكه وانا خبرات جام تا چه دبي دوغه ديت تماما تا قون سروه که ام بنتلا وقت تشاغل بچکر مولتا های مکنیت های حیات خوین سر هف او ورا دبن استقلالیه یا انجی دبن چی که شورک دن های استقلالیه يعني انه از آنها بتاني خوابم اوتم سر هف در هف يعني عكسي ماري وي هندوي دبن بزاوجه مازه وام سر هف ددنا نوانو كي این گرامبین زیده دبه فهذا يعني تاخوين سرف وشوره خدا داشی بکن تا مزبوطه تا پر پیشه دا چیه مزم بیه دا چند سال نه تا دیمانه دا و داغنا تکنه به بروت اشتیار خدا دوغره دینه بشته هوا تفسیره همه بیش آیات را نکام تفسیره کنیس انجیلی اجی بخوینن پروستانتی غير المؤمنين إن باورمند هم كل من لم يقبل المسيح ربا ومخلصا هافن ادنا باورمند مسيح قابل نوكن كخدا وخلاصكار لسر جاني خو ودو نوكافن دو مسيح جي نوكافن الزواج هو أعمق نير چيه يعني شراكة حياتية بركورة يعني الزواج لقنا بس إنه بزوج مخالص نا برتشكي كورة يعني أري الخلطة والمشاركة المقصودة هنا تبلغ ذروتها في الزواج من ينكر إلوهية المسيح وصلبه وقيامته يقع تحت تعريف غير المؤمن ام في بارزونن ای مسیح رفت کر نباورمنده يجي أري خالص أو ناكم شوي برتر إن بيت ناكم في هذا النص لا يمكن التوفيق بين من يعبد المسيح كإله وبين من يعتبر ذلك شركا أو خرافة شركا عم بينو إي مسلمان دبي عوا شركم والمسيح إشراك دكن ولكن عم يخو إيمان دكن إنه خداياك قوتني وي مسيحة ورحي بيروزجي أو رحي خدايا في حرسك ياكن يعني شركتنا أو خرافة أفنايد ملحد ولا ديني أو دبي عوا خرافة شي بوش يعني تشتك ساري خوش يقولنا هوا أشخاص جوانا خوش دبن دار وإنتين دبازن كنيسة وإن دبن جارة دعابك معنا چه ببه هار برسك سارفياكي فنا خرافة النور والظلمة لا يلتقيان ضد الشقة دوت مسيح قابل كريش خو صولدو وإذن هنا يعني تدبينه نا مؤمنة فهو خلص راشبينه ده فراشبين والشقة فو نوغينن هفده كوك يعني تدعى بك وإنسانه واري مسيحات هات وانو كينا خلاص يعني أري تشتد ديه
بخصوص الزواج من ملحد أو لا ديني أو علماني لا يخاف الله. أوكي، لأن كان دبن لأنه قُل له voi veqisko yo velauko voyager حظ دكم إنه إشي خو بدين تنا دار علاقاتي خو بدين تنا خدي تانا عباداتك يونجي ملحدة نابو ويراي نابو ويراي فخلاص يعني no برضه شي no هو آيات دبيتشا لا تضلوا يعني شوش ما بن ملا الراشبين بالسار وانا كافي فإن المعاشرات الرديئة يعني أشخاص نفوند هنا ملحد لا ديني يا دو سر دينو كرنا هفنا ورد بالمعاشرات الرديئة هاونا جام گندیا ایمان خدا هانای یا جی خدا تنه یا چیکنه هفنا معاشرات الرديئة أنا كي تاجي بكشين جام خوانو كي فچه دەبێ حتا تەبێعکێ سەر ئیمانەی خوا بم و دار و دوی سازێ هەم ئەو نەکۆنێ تکارە زەواج نامقدس ئەو بکە بینسۆنگیرە قا ژام گەندە إنه خلص ئەزە خۆت ئۆڤێکم و دارخم بەس معناه ئەم بزەوجن يجي أري مسيح هنا بس معناه بزوجك كمصلحة يعني وانوكي ف تا ريكا دوا كيم بتارو كتي إبليس واري حياتي تا ويونجي تدخوزه خود حياتي إبليس كي هاو قلت لو قبي تدخوزه خود حياتي إبليس كي تقيزه قبي فتدخوزه إبليس وارد حياتي تا كافي بس هاو فمعاشرات رديئة يو تلو كدار بوسه دبه يو تقيزه كتسار خودتينه معاشرات الرديئة يعني داندن استاندن بيس تفسد خرادك الأخلاق الجيدة أوكي تبى مسيح رأي أخلاقيتها خوش تبي رندبه ولكن إيدن واكم تاروتي بنجو دو جيان دكي وكتا باره فتوتي تشتخو باره دي إنسان كده تكي جمع بفتل حياتي خو هذا ولكن إبليس بتا دليزي دليتا مشاعري تا دليزي معناه تبي إنساني نتاكي حياتي خو تفسير اجي شروفه الزواج هو أشد أنواع المعاشرات يعني تتزوج معاشرات دوندن ستوندن برا يعني عندما يكون أقرب إنسان إليك غير مؤمن إنسان مروفي تاور شتاو نزيك نباور مند به يكي چوبه وانو دمول كده يعني تكاره كنيسة أو دبانوم كنيسة تك تكتابه دخوينة الجوري كتابه دايشة أو الجوري شداره جوري أخلي خو وعلامة وانو هوا عيبو وهوا عرفاتو وهوا نظام شيء فنو ماشي ونكون دمول دا يكبن هانوكي نفس الشيء تشتكي دن ادو جلوك يقيزك نج قومياتي تابع ج ديني كي ج قومياتك دم بوانوش دمول دا وينكون يكبن هاو زمانك تا زمانك فياك اكوار زلم كرن جيولي زمين دو تزماني وي زانه به خلاص تكي بزماني وي دانكي یا تی ای زانه به تکه بزمانی و دانکه و مرا سادی ساجی نه و حسایه یعنی وقت شو ابتارا بهم وار با آلمانی تم دانکه تا با آلمانی تشکه دانکه فرسانک چه بده که بأزرعت بهم هذا خوازم بزماني خدانك فتكي بفكره صار مدى طويل وقت دريج يعني فبرش هاتنا هافياكو وحرياك جراك ملاتي خوب به ملتا تشيه هوا يعني فوانو دغري راست معروف حسوي دمول دا ثقافاتي ما ياك تشني نارن تانت ثقافاتي ما دا تنقاورين بقوتني مسيح ومعروف حسوي معروف زماني دوي كتن بهافرا دانكي بآخفه وانو كي شوري بكي وانو فإن تأثيره السلبي على حياتك الروحية وقراراتك وأخلاق أولادك مؤكد وخطير حتى لو كانت نيته حسنة چه قصبه از مری که رندم و مخوندی و نظم چه شهاده در خستنه او ایشی و شهادانه گنده و اوید گنده انو تشتی تید بسر کتیه ایشی خواه با اخلاقی وی تنه کوک اخلاقی وی تشکیدنه دمال دا قشکه تاکل سر چه معظم ببن سر کجم کتابه سر چه شوره که سر شوره وی معظم بن یکی جوی خرابتر بن اوکی حاول انو انسان که گناه کاره دبن گناه دا جیان ده که بس جبو انه زواجه خوكر مسيحي قابل كرب شوقية وخوكر بنوبي ودار خست خالص يعني بس جبو فيا كيف توانو هن خو تاكري خطرية تا مسيح انكار كر تا پش خودو چاكر لانو ما قوتني مسيح طارد بي نامش تفرا بزوجي اوش توليه دو وتجي دبي نا اكي بزوجه
وتيجي أقلي خودك تشتا اختراعك دربك تهن مسيح رفض كري تا إنكار كر تا فروت مسيح وهنجي قشكي تاجي كد خطرية دو بن كي هونا وهونا بن عالمه وكتاب إنجيله وأقلي جنديا كي هندوي بن يعني پر عوضش کی خطره و دمال داجی توی ممکن اون نکن بیاک بن دست به که بتار هر کنیسه بس وقت کواره جه بعجزه تم نکنه أحد هر جيكي إما ممنوع عجزًا لأنه رح يبيروز ما بريه فهم كونن تم هارن وارن مشكلاتنا ولكن هو وقت كواري بعاجز خلص عجوك دو نامور وبركاس جهانا موانو في أكود جنديو ديت يعني جو خلص هم نارن كان ما هو تشون سال كيشون خلص هيش لأنه خلص جه عجزي ولكن أمام دارن واجبك روحاني دبن أم دعيشن قوتني خده فاش دست به که دا گرک زواجتا مقدس بالگوری دلی مسیح به مسیح چود و خوازه و هاو خدایا هاو کنه مایگیاب جبکه دیدیه او دیدیه اره جعاموس سسسه اوش پیمانه كافن في آياته هل يصير اثنان معا من غير أن يتفقا على ذلك يعني ده بيكونن بهافرا بماشن قد اتفاقية دورتي واندا تنايا ها اتفاقية وان سروي ياكي تنايا يعني يكي تشوبه وانا نو ماشي فداغه از جوان هرم به یک انسانک مؤمن را گه که بزوجم اکید از دبینم آقا سال دیمانه دای خدمت خواه فلانه ایمانه گنده آقا سا کور در فاتفاقیه چه دبه اوکی اتفاقی مبینه ما دا چه دبه فکرید ما عقلی ما و کی ها و دوی تشتیده و هاو تشتای جی وک مسیح دبه ای واره موله خو اکل سر کفری ما بگره یعنی سر گوتنه ما بگره هوا یکی زونه یکی حق يعني حكمة جاموي برا زونه يعني وانو لي يكي واره يكي موله خل سر اوخي بگره هوا يكي نازونه هذا فام اقلی منو گندیه و بکون یک ام زانانه ام موله خل سر گوتنه مسیح دگرن و خدایجی گوتنه من رح و حياته دغه پف پوزي آدم كري نسمة الحياة ده نسمة الحياة جي رح وحياته ومسيح جيات صار عرضه قوتشا قوتند من دانكرند من رح وحياته فخلص وبأمك دي قوتنا مسيح كافن وبأمك رح ببن أمك روحيا قوة لبن جناه بما نكونه وكبره وإيدت يجي حياتي عجارم دبن حياة الأبدية حياتي هر هي أم كي ببن وانو كي فافتشتا برخوشة يعني براستي وأز المادا كمكو خدي شعبي وفاكي ونيوش بيت شنو هابن وانو كي ليسك بشوري خدي را نوبي شروفي عم بخوينن الزواج هو كتاب العمر كله هذا كتابه نادى افتارك يلا مناعج بندا باردم لأنه باردونجي یا طرفك گرک زناتکاریه بکه یا جی طرفك بمره بس زناتکاری یعنی هم بین تو لاوکت عرب یاکه رو خاوکه اوکه و داغه بردان چه ده به یا قیزک به جنک به هر بیاکی رو خاوکه و داغه خلاص خیانت حسب و بردان چه ده به یا جی طرف کجوا بمره و داغه بردان چه ده به اول گوری انجیل مت از حوال دادم فنا دفترك اما چند مهدن که باردمو نظام چه تا باردجی و هر قیزک هر جمعیه کی دم فگونه لستی ته و حسب این تهشت هوا هر زناتکاریه بکه و نفس الشيء قیزک تابیله و تا هر جمعیه دن جنک لانو این زوجین فنفس الشيء داغه جنک تابیله و تا هر جمعیه دن اوكي بخلص انا خوزم هارا على الرغم انه هو تلقوري قوتنا خده دعيشه ولكن تنالقوري قوتنا خده تنلاف تعوضخه یا چقا سالنا تم تشتي خرابت بسيرة تيني دار ودغه وينجهاف بين باردون چه بي ولكن حطام كونن كتاب لانه مسيح لدجي باردانه مسيح باردانه حزناك خلاص تزوجي هاوش توليه ده يعني كوك نماشي تبارده نا كوك معناه فيد تشتنا زناتکاریه و طرفك بمره بس هانو واکی دنجی یکش هفت دور کافن 5-6 سالو چو قصا شال 10 سالو به لاتولیه و فکری واکی وار شکاندن و انکل هف وارن و خالص هانو کی فهذا يعني نا دفترك تبعك صار جندية بزوجهم يجي يحكي باردم وتنها أو تشتو تنها لا يمكن للشخصين أن يسيرا معا في أهم الطريق
وهو الحياة وتربية الأولاد ومواجهة الأبدية إن لم يكن بينهما اتفاق على الأساس من هو الله. يعني كي يعني من كيف هافرو بماشن أوفا دبي لا يمكن للشخصين أن يسيران معا في أهم طريق وهو الحياة وتربية الأولاد. يعني ددك بهافرو بماشن ونا ممكنكو إنه هاونا يعني أول سار بيتشتنو يعني خدي كيا وهو أرمانجي جياني تشيا وما هو هدف الحياة، وغياب هذا الاتفاق يجعل السير معا مستحيلا روحيا. يعني تنزل بخدي تاكيا وتنزل أرمانجي جياني تشيا فأفد فرض اتفاقية تنا. يعني غياب هذا الاتفاق يجعل السير معا مستحيلا. فمنكم بهافرو بماشن أرمانجي فين سوني باورمند بمسيح أرمانجي ويت جياني دا ونوكي مسيح بشتي حياته خوب ببینه و نه بس پشتی حیاتی خود پشتی جیانه خود دماغ و این باوری خود مسیح اینا جوه دمه دا مسیح دی جیانه خود دبینه و دخوازش تنش مسیح را جیان که وانو کی و خدایی ویجی مسیحه گوتنه خدا و گوتنه خویا کن شاف ناقاتم فخدا بخواه سر عرضه به مسیح و دی راجی مسیح کر قربانش بر مفوتاوا و جن و مسیح را کر عزمین ام گیج مرین را کرن ای مسیح ایمان که گناه دوی تن بخشاندن تن محاندن تن غفراندن وانوکی فهذا که خدایی تنها مسیحه و ارمانجه تاجی نه تکش مسیح را جیان که فاوینکم بهافرو ماشن گرک هردک بين أري لسر فيد سؤالنا أوكي ولكن جرك جبار ده حرد باورمند بنا وأكيدن ياك هرو يدنجي ياك بري بيب سول كده بين سولو ويو دجي هرو سبو نو هاو جناها إسسيه المبدأ الحاكم لاختيار شريك الحياة المؤمن فقط. مبدأك هاي إنه جرك تاني إيه كيف را بزوجه باورمند به تاني امين هو بخوي ننسار هوفو كورنثوس إيه حفت سونها كورنثوس إيه كيا يجي إيه ديساك لأنه مش بيذكر رقم الفيديوز مش كم داس بيكه إيه كيو ديساك بس أدم بلكي إيه كيا الزوجة مرتبطة بزوجها ما دام حيا طالما ميريتا دايشة يو جنيتا دايشة ونحردك بهافرو نكب هافروبن. لكن إن مات زوجها ميريتا مر نفس الشي صار جنكة جنك مر تصير حرة بحق لها أن تتزوج من تريد بشتي مر شونده هارتاق تكونه بياك تكونه بزوجه كي مبارك قلتي يا زنات كوري يا طرفك بمره يعني يا طرفك زنات كوريا بك يا طرفك بمره هونو كي هذا دبي يحق لها أن تتزوج من تريد كجوني دخوزه لا من بين المؤمنين بالمسيح فقط تاني وانا باورمند اب مسيح نانو مريتا مريو جنيتا مريو لكي بازم ياك ملحد إزيدي عمتم نو من بين المؤمنين بالمسيح فقط. هذا تاني وان تكوني تفسير شروفا تعبير تشيا في الرب فقط هو القيد الوحيد الذي يضعه الكتاب المقدس على زواج المؤمنين. هو ليس مجرد اقتراح بل قاعدة إلهية. الزواج المسيحي هو عهد روحي بالمسيح. عهد مقدم مؤخر تنايفتشتو عهد تعهد كنسر بارو نانو مقدم وانا مؤخر قصوي ونظام تكي شبكره وورطو وهيتو نا تعهد ما أوفو الزواج المسيحي هو عهد روحي عهدك روحانية بايمانك روحانية المسيح ده وصى وهو يعني تكيل قوري قوتني مسيح تتزوجه يعني باردون تنا إلا زنات كوريبة إلا ياك بمره هذا ويلو ما بر خود ده حتی یک تزوج مسیح دا عمر مازن ده به در باشه دیورا خواستن شباب عمرت خواهل دکشن دارن سی چوراجی يعني وانو کیه
وهو ممكن فقط عندما يكون الطرفان في الرب. وقت ما قلتي قالك هر طرف خدای دا بن هر طرف دو مسیح بن و دامه دماشه و كافن بن دي إيمانه ده نا كافن بن دي سانا ماشه أي مؤمنين حقيقيين بالمسيح باورمندن راست بن كافن بن دي إيمانه ده أنا راست نه بس إنه إيه هفو بي سال مسيحية دي الله دماشه نا نه باورمند نه مؤمن سدي صد بكتابه وام نابينن که خدمت مسیح ده که ساده که خدمت مسیح نو که اینا ماشه وانو که بیام ده بینن خدمت مسیح ده که و انسانا فباش رنده و دمه تکانه ویرا بزاوجه يعني آره ومتكتم لما جي باشه انه هاف انسانا اجمره لنجمره که اشاراتش خدای جي بخوازه ملا خدای نشانی تا بکه ملا خدای نشانه بتاده اي زواج خارج هذا القيد هو عصيان لكلمة الله في المنظور المسيحي. هذا بس يعني عصيان لكلمة الله في المنظور المسيحي تشوري مسيح دكي دده فهارا تكي بخو حقي فوتوري خو بده تمرشين ده تكي عري انبر مسيحي كي بطار بقاطع نوس نوكم تكي بمشخو بون تاده كردار وهونا كي نو أم هفدو نوس نوكن تا هشتم تا شورا ما كرد ديه عصيان الكلمة تا شيكر فهارا ورطق تا حرب حياتي خو اوكي ام گیشتن تالیا ویدو خودتا پیروز بکه هف بی يعني پر واضح گوتنه خوده ایمانه ما دخوازه باوریه ما دخوازه ارتاق تشخصه باور دکه مسیح انا ظانم يعني خوده تانه دلی تدبینه و هرو نابه يعني تكي هاش خو هابه ابليس شيطان تم دخوازه انه ام دكورته وربن احتمال قيس كراس تواره شهادت خو بلند من دار وتشكونه نرم برم ببتاره تبي خالص وماك لانه ابليس كونه خو هين جويرن تربكه يعني ناتازوني شول تادن ري وقلي تادن ري زونه اكي بتشوتو نيواره تا معناتها بكشي نببه فتكي هاش خو هابه نفس الشيء تقيزك نانو تا لوك جديد شهادت وي بلندنه جامعه خلاص كري يا نظام چكري يا چفيرا يا مكينه خو قرصه يا نظام چه پره خو پرنه میل به ویتشنا تا بکشینن جگوتنه خوده میل به هفتشنا تا ضعیف بگه دگوتنه خوده دو لهمبر خوده ملو ابلیس وكيب حوارو كريب طارو ناكي بحوارو قوت ورج في دوره بخو معنات واك خوده ببینه گوگل على چخوص خوش بره في دوره سيماري في دوره گوگل على چخوص خوش و خوش ده خيانو در حواجي اغوا بي هات کشاندن و چید کورته ور بي فعملو تجي نوانو كيبه كتاب بخوينه دعا بك سيروتة مسيح ببيسة ترانيمه أحد هر كنيسة علاقاتي تعملو بكنيسة رو بركور به وانو كي بمسيح رو بريجيا ومؤمنين رو قصدي من يعني ملوان رو كور به در وانو به وش خدا بخوازه به ملو قطش مشياتي تابه نهامو كي باورمند هود بشتا تبيالا او هافه نا تكلمه كي بمهو حفتا و هاف انسانا كافن دي ايمان دا لنا خدمت مسيح دكه نا که نفس الشيء يعني السرخيز كي جوانا قيزك ايمان دكه ايمان نا که جمجرت ايمان ده خدمت مسيح دكه نا که خلاص بس بناف وانا مؤمنة كنيسة داره و اوه يعني شوري خدای ناعيشه و دخوازه هنا كان نخوازن بعيشن جي هنا كانت دخوازن بعيشن ده زونابينه وان هندك هنك جراكي وانن انو فيرا حوركن دربكن فارتق لتادن اره يعني اره طيب كامل ميكن و دست بيك واكو انزانن دبيت چاوه غاب گره جبوت دليمه وفكريمه بخدي رابي چاوه فاكر بيتانه دور خودن اره یا تلمدن اره ف اقليتا دليمه اقليتا ودليتا وكي تكدو بنره كي ورده هاره تلمه بنره يعني جواني الميده كي رنده نا چاوه خواب گر معناته تشتكي نکاش خدای ببه طيب یا خدا المسيح هم تسپاس دکن سر وی واره و شبو وی ویدیویی از تسپاس دکم سر حس کردن تجمع حس کردن تا پرمازنه از تسپاس دکم کو تحرجار دجیانه مدى تخیان و تتم به مرایه و هر تشتکی امج خدا دخوازم به ناوه تا عیسی مسیح تا اجمارا تونه خیان گجمارا نجمارا هاو تشتا از الماذا كم جبوه في فيديو هرو يعني تشتي من هوا مخوندية جبوتنيتا وشيرو فاجي ما خوند وتشتي
کو تا برحه خوی پیروز تا هینو سر زمانه من حاول دو جملات را تشته کو تا برحه خو پیروز نا جملات را هینو خیان شروع کر جملات را از لمه دکم کو و مروین ها به مرا لمهش دکه کو تا جاوه وی هین واکه لسر گوتنه خوا توی هین جرحه خو پیروز ما کم بکه تخو لمینه تلمینه کو تا گوت از دست بکم و داویمه هر تشتک به دست تایه تو و دنیا اداره ده که آنو لمینه نو تو و دنیا اداره ده که تو کنه گنده به جبه که گلاوک ده خیزک ده تو کنه گنده به جبه که کنه وی به جبه که وی جیب جبه که قطش به دست یا خدا المسیح وار تهرو تشتیر راست مروver راست به راست را هین هفته تدبینه او دمه راست دمه کو تدبینه اف دما راست کو ود دمروونا به هف رابن دمه کو تدبینه اف نه دما راست هر دوش هف دور خش بو وقتا خوا دما خال اوره ندن ملا وقته هر مروو کیش ترابه یه بتا باور من دکه و یه هیم بتا باور من یه هیم بتا باور ناکه گوته چاوی ویوکه تناس بکه و گوتنه تاجی نه تجارته نه مصلحت نه اولویرک نه تشتک ام هرو بماشینن سبا نماشینن تا گوت ای حتی تولیه به مرا بمینه هاوی ما ببینه بس تهرو تا مسیح هشت تا چوت داو سر موکینو ده که داو سر شواده بلند که جبوت و مرووید حیات خواکت جیان خواکت تا که تولیه تاکش دسته هر مسیح دبید که چوک گتاوه دنیا گیبر و تولیه تا جهنمی بی تا تولیه نفسه تاش دسته چو تا نکنه خدا ببینه تا نکنه مسیح ببینه و خوینه خوش بر تواداییه فارتا خوینه مسیح لجام تا چیه خوینه مسیح لجام تا کساک آوه تشتکی بوشه هر گنده این کار که مسیح این کار که چه دکه بکه و یا خدا تا یوش برخط خواه به خوینه تا سر وان به یاش وانها به ملا دستی تال سر هر یکی به جبو او هندانه بن جبو شیطان نته وان نکشینه جناف لاپیتا و تا گود برخی من ناز دکن و دنگه من ناز دکن و دیو دمشن و کس نکنه جناف لاپی من ببه تسپاز دکم یا خدان عیسی مسیح از لمه دکم به ناو عیسی مسیح آمین اوكي هم قشتن توليه مشاركة في فيديو حركة كيرا وزور سباس اشتروا